شیر احمد حسنینا داستان کی فرمائش کرے نو شادی شیفن استاد صدام ناز نورزی غفار ناز منگل جلیل زید مطلب اسیر پیرک زی نور احمد عادل رازق شمین دبئی وئی درمان پتگن عطا شاد احمد والن عصمت اللہ دالبندین ساد بورو صادق سبا نومان اسنی زیاسرت سمالانی شیر احمد حسنینا رابطہ نمبر 0 3 7 3 2 8 9 7 2 شار شارت عبد نام ریٹ کنا بدوا صدا او نرندا چرے است کنا صاف آسو تو دوکھا کرے اول سر کن تو نو باز جوانا سکا او خنن کھنے کنا چھٹ صفا کھس ککا تیتا وٹ او ورے اس تنا واپارس ایگنو کو دی سمجھاتا بس غم خوارس ای اوشنگات صفا مرو نیان سا انشاءاللہ زندگی نا حلو اے زرا دا سکانا ہموئی تا گستارے او غیوانا ہموئی تک بس یاد برے نی قسم کنگو ساک کاتو ما دوت خاص کرس فر یاد نی دوت لختی شاغاز نی خلوئے تو ہم پاکنگا ہو قرآن خاخرت نی تم سے پاوا ہے بد زبان سومری آورے نی خلے کھکے قرآن دا خدر در پدر مسو تینا دوان اس تٹک پی کھرے اس پہ وفانی کنا او غیوانے کنی بورو بورو تو صفا اخ کوش سے کریت اس تنیم پی سنی اینا برباد مس کنا دا زندگی کنے دنیا غنی ظالم باز مرو بیٹیس تی سوز دو کا کنے کنا اس تے بسیس کنے نی بے وفا شاعری تی سوسا دینم باز مرو بیٹیس جائلی تی سوسا در پدر ما سوٹی ما فارائی جوان خوخت زیا شاغا چم پیزانی استان بس دعانی کرک رک کس فیکنے یادنیم پی سنی مولا چھٹ فیکنے اے اندہ زندگی زندگی اسے مطاو دا جوانی کنا جوانی اسے مطاو بدوانے استانا کیوا بس لارنی کنے گھٹا صفا یار نا بے روخی
یادک نائل فسادی خارام کے اس تی مجبور دا پارانگے ہی دے او تو شوق اٹھے تھی نا تین سنگار کے اس تو کا ناسی نٹی پھوڑکیم بس لار کے دے او نن موست کن تو نوارا سوسا نی کنے خم پروز پریشان ماس سوسا گنگٹ تھیر کھروش تاسا بس زند کل نارزا ماس سوساک نیکنی آن سمل امید اسی اللہ اونی مروس بے وفا او سکونے کھنا خنت ظالم پھلا اتنا پارا چپی تی سنوٹ خاطران آئی کل لانے مرما سنوٹ امو وقتا تینی مچے اس تاتا ملا سا خندنی بے وسیعے اورا رند جینا کھنا صدا بدوارے کھنا دا زند جی لگ فیز خاخرے شیر دا زند جی ننے دوز خوامتا دیر مسن دے یا ننے ننے سے خامتا شیر دا زند جی ننے دوز خوامتا دیر مسن ننے دے یا ننے سے خامتا دیر مسن ننے دے یا ننے سے خامتا دیر مسن ننے دے یا ننے